تے یارو، اے لقب صدیق اکبر سئیں کوں صدیق دا ملیا کݙاں ہا؟ فرمائے نے جیڑھے ویلے رب کرم نوازی فرمائی ہئی، جݙاں ذات میݙے محمد دی لامکان تے ڳئی ہئی، جݙاں معراج میݙے سوہݨے محمد کریم کوں تھئی ہئی، جݙاں ذات میݙے سوہݨے عربی دی واپس آوݨ پئی ہئی، عرشیں کنوں آواز آئی ہئی۔ اللہ فرمایا ہا، میݙا سوہݨا نبی جݙاں دھرتی تے ونڄے جو آوݨ ونڄݨ دا قصہ معراج دا اپݨے کوں وی سݨے جو تے دشمنیں کوں وی ݙسے جو۔ سئیں جݙاں واپس جاویں ساریں کوں معراج دا حال ضرور سݨاویں۔ حضور سئیں فرمائے، جبریل! جی صدقے ونڄاں احمد جمیل۔ فرمائے، یار میں تاں ݙسیساں پر منیسے کون؟ جے ݙیکھن ہا تاں منن ہا، سارے تاں ستے پئے ہن، میں ڳیاں تے لحظے وچ ول آیاں، منیسے کون؟ لیکن صدقے ونڄاں جبریل علیہ السلام توں، آہدے میݙا کریما، ٻیا کوئی منے تے بھاویں نہ منے، ابوبکر پہلے اقرار کریسی۔ میݙے مدنی کریم دی جیں ویلے واپسی تھئی اے، سویرے پہلی پہلی ملاقات دشمن حضور دا ابو جہل اے، ہوندے نال ملاقات تھئی اے۔ سرکار کنوں جݙاں وی ملے ہا، ول پچھدے ہا جو کوئی نویں ڳالھ تہاݙے دین دی۔ اڄ جیں ویلے پچھ ڳچھ اوں کر ݙکھائی اے، سرکار فرمیندن، رات رب دی ذات مہربان تھئی اے، رب کریم میکوں معراج کرائی اے، ذات محمد دی بیت المقدس اچ ونڄ نبییں کوں نماز پڑھائی اے، ول میݙی ذات لامکان تے ڳئی اے، ول میکوں اللہ سوہݨی شکل اچ اپݨی زیارت کروائی اے۔ جݙاں واپسی میں محمد دی تھئی اے، فرمائے نے اتنی جلدی ولیاں، جیڑھے پاݨی نال وضو کر تے ڳیا ہم، اونویں پیا چلدا ہا، کونڈا اونویں کھڑا ہلدا ہا، میݙا بسترا اونویں گرم وی ہا تے نرم وی ہا۔ سرکار تاں ہوں کوں ڳالھ ݙسائی اے، لیکن دشمن کوں کاوڑ لڳ ڳئی اے۔ آہدے کئی مہینے دا پندھ اے بیت المقدس ونڄݨ کیتے، ہک لحظے وچ جاوے، نبییں کوں نماز پڑھاوے، ول جلدی واپس آوے۔ اے ڳالھ عقل اچ کتھوں آوے؟ مسلمانو، سرکار تاں ہوں کوں ݙسایا، پورے مکے وچ ہوں اعلان کرایا۔ پہلے پہلے ابو بکر صدیق دے در تے ویندے۔ مسلمانو، کائنات دا وݙا جھوٹا، کائنات دے سچے دے دروازے تے ویندے۔ جݙاں ایکوں کنڈی کھڑکائی اے، ذات ابو بکر دی ٻاہر آئی اے۔ فرمائے نے، وے دشمن رسول دا، تیݙی آمد کیویں تھئی اے؟ آہدے ابو بکر، اڄ جھیڑا کائنی، اڄ میں ڳالھ پچھݨ آیاں۔ فرمائے نے، پچھ وے ظالما، کیا پچھدیں؟ آکھے، ہک بندہ اے جیڑھا آہدے رات دے تھوڑے جیہے حصے وچ بیت المقدس ڳیاں، نبییں کوں نماز پڑھائی اے، ول جلدی ول آیاں۔ عقل منیندے یا نی منیندا؟ فرمائے نے، یار، عقل تاں نی منیندا جو اتنی پندھ اے، لحظے وچ ونڄے، ولا ول آوے، عقل تاں نی منیندی۔ اوں کوں اتھائیں موقع ملے، اوں آکھے، سئیں جے عقل نی منیندا، ٻیا کہیں نی آکھیا، آکھیا تیݙے محبوب اے۔ آپ فوراً فرمائے نے، وے یار جے میݙے محبوب آکھے تاں ول حق آکھے۔ خدا دی قسم منیندی سرکار کوں تاں صدیق اکبر آنگے من۔ فرمائے نے، دشمن آیا کھڑے، لیکن پہلے آکھے تاں عقل نی منیندا، ہݨ جیں ویلے حضور دا ناں ہے، فرمائے نے، جے میݙے نبی آکھے تاں حق ہے۔ اوں آکھے، سوہݨا، عجیب ڳالھ ہے جو اڳیرے آکھیے عقل اچ نہیں امدا، ہݨ ولا آہدیں جو حق ہے۔ آپ فرمائنے، وے ظالما، تیں تاں آکھیا ہا عام آدمی ہے، میݙا نبی عام تاں کائنی۔ وے اے تاں سرکار فرمیندن جو میں ڳیاں، جے میݙے ایمان کوں پچھیں، وے مدنی دا وزیر جبریل علیہ السلام ہر ویلے حاضریاں ݙیندے، ہر روز کئی واری امدا وی ہے، ویندا وی ہے۔ جے جبریل آ سڳدے، اوہو رب میݙے محمد کوں زیارت کرا سڳدے۔ حضرت صدیق اکبر سئیں فرمائے تاں سرکار فرمائے، رات دے تھوڑے جیہے حصے وچ ڳیاں تے ولیاں۔ فرمائے نے، جے اگر میں کنوں پچھدیں، جے میݙا مدنی آکھے، اکھ جھپکݨ کنوں پہلے ڳیا وی ہاں تے ولیا وی ہاں، ول وی میݙے طرفوں اقرار ہوسے۔ ہر سچی ڳالھ کرݨ والا مدینے دا تاجدار ہوسے۔ حضور دے رنگے ہوئے، جݙاں سارے کنوں انکار ہا، ابو بکر صدیق کنوں اقرار ہا، ول عرشیں کنوں صدیق دا لقب ݙیوݨ والا خود پروردگار ہا۔ تے جینکوں رب کریم خود صدیق بݨاوے، سئیں سنی ہوندی شان بیان فرماوے نہ فرماوے۔